ਰਿਸ਼ਤੇਦਾਰ ਹੀ ਆ। ਦੁਨੀਆ ਤੋਂ ਟੁਰ ਗਿਆ ਵੇ ਪਿੱਛੋਂ ਰੋਂਦੇ ਰਹਿ ਗਏ ਨਾਲ ਕੋਈ ਨਹੀਂ ਗਿਆ। ਲੇਕਿਨ ਮੇਰੇ ਸੱਜਣਾ ਮੁਬਾਰਕ ਦਿੱਤਾ ਜਿਬਰੀਲ ਹਜ਼ੂਰ ਕੋਲ ਬੈਠੇ ਨਬੀ ਪਾਕ ਆਖਿਆ ਜਿਬਰੀਲ ਅੱਲਾ ਤੋਂ ਕਿਤਨੀ ਤਾਕਤ ਦਿੱਤੀ ਆਖਦੇ ਯਾ ਰਸੂਲਲਾ ਅੱਲਾ ਬੜੀਆਂ ਤਾਕਤਾਂ ਤੋਂ ਨਵਾਜ਼ਿਆ ਮੇਰੇ ਅੰਦਰ ਅੱਲਾ ਤਾਲਾ 70,000 ਨੂਰਾਨੀ ਪਰ ਫਿੱਟ ਕੀਤੇ ਕਿਤਨੇ ਜੀ 70,000 ਯਾ ਰਸੂਲ ਅੱਲਾ ਅਗਰ ਮੈਂ ਆਪਣਾ ਇੱਕ ਪਰ ਖੋਲਾ ਨਾ ਇਹ ਮਸ਼ਰਕ ਮਗਰਬ ਥੱਲੇ ਆ ਜਾਏ ਇਤਨਾ ਬੜਾ ਜਿਬਰੀਲ ਨਬੀ ਪਾਕ ਆਖਿਆ ਹੋਰ ਤਫਸੀਲ ਨਵੀਂ ਹਦੀਸ ਪੜ੍ਹੀ ਲੇਕਿਨ ਸੁਣੇ ਯਾ ਰਸੂਲ ਅੱਲਾ ਜੇ ਤੁਸੀਂ ਹੁਕਮ ਕਰੋ ਨਾ ਤੇ ਮੈਂ ਅੱਖ ਝਮਕਣ ਕੋਲੋਂ ਪਹਿਲਾਂ ਇਹ ਦੁਨੀਆ ਨੇ ਜਿਤਨੇ ਜ਼ਰੇ ਇਹਨਾਂ ਦੀ ਗਿਣਤੀ ਕਰਕੇ ਦੱਸ ਸਕਦਾ ਯਾ ਰਸੂਲ ਅੱਲਾ ਇਹ ਦੁਨੀਆ ਨੇ ਜਿਤਨੇ ਦਰਖਤਾਂ ਨੇ ਪੱਤੇ ਇਹਨਾਂ ਦੀ ਗਿਣਤੀ ਕਰਕੇ ਦੱਸ ਸਕਦਾ ਅੱਖ ਝਮਕਣ ਕੋਲੋਂ ਪਹਿਲਾਂ ਹਜ਼ੂਰੋਂ ਪਤਾ ਹੀ ਨਾ ਕਿਹੜੀ ਗੱਲ ਨਵੀਂ ਬਾਤ ਆ ਕਿ ਜਿਬਰੀਲ ਕੋਈ ਇਹ ਜਿਹਾ ਕੰਮ ਵੀ ਇਹ ਜਿਹੜਾ ਜਿਹੜਾ ਤੂੰ ਕਰਨਾ ਹੋਵੇ ਤੇ ਕਰ ਨਾ ਸਕਦਾ ਹੋਵੇ ਆਖਦੇ ਯਾ ਰਸੂਲ ਅੱਲਾ ਇੱਕ ਕੰਮ ਇਹ ਜਾਣ ਅੱਗੇ ਹਜ਼ਰਤ ਆਦਮ ਅਲੈਹਿਸਸਲਾਮ ਤੋਂ ਲੈ ਕੇ ਹਜ਼ਰਤ ਈਸਾ ਤੱਕ ਮੈਂ ਜਿਹੜਾ ਦੌਰ ਗੁਜ਼ਾਰਿਆ ਨਾ ਕੋਈ ਇਹ ਜਿਹਾ ਕੰਮ ਨਹੀਂ ਆ ਜਿਹੜਾ ਮੈਂ ਨਾ ਕਰ ਸਕਦਾ ਹਾਂ ਲੇਕਿਨ ਯਾ ਰਸੂਲ ਅੱਲਾ ਜਦੋਂ ਨੇ ਤੁਹਾਡੇ ਉਮਤੀ ਅੱਲਾਹੁ ਅਕਬਰ ਕਹਿ ਦਿਓ ਸੁਭਾਨ ਅੱਲਾਹ ਸੁਭਾਨ ਅੱਲਾਹ ਯਾ ਰਸੂਲ ਅੱਲਾ ਤੁਹਾਡੇ ਉਮਤੀਆਂ ਵਿੱਚੋਂ ਕੋਈ ਤੁਹਾਡੇ ਤੇ ਮੁਹੱਬਤ ਨਾਲ ਦਰੂਦ ਪੜ੍ਹਨਾ ਤੇ ਜਵਾਬਨ ਅੱਲਾ ਉਸ ਦੀ ਜਿਹੜੀਆਂ ਰਹਿਮਤਾਂ ਨਾਲ ਨਜ਼ੂਲ ਕਰਨਾ ਮੈਂ ਕਈ ਵਾਰੀ ਕੋਸ਼ਿਸ਼ ਕੀਤੀ ਕਿ ਉਹਨਾਂ ਰਹਿਮਤਾਂ ਨਾਲ ਹਿਸਾਬ ਕਰਾਂ ਲੇਕਿਨ ਨਾ ਕਰ ਸਕਿਆ ਸੁਭਾਨ ਅੱਲਾਹ ਕਿਤਨਾ ਕਿਤਨਾ ਬੜਾ ਜ਼ਮੀਰ ਦੀ ਲੇਕਿਨ ਅੱਲਾ ਰਹਿਮਤਾਂ ਨਾਜ਼ਿਲ ਕਰੇ
اس بندے تے جڑا کملی والے تے درود ہے، ہاں جی کتنی بڑی فضیلت ہے۔ لیکن میری آ سجنا غم نہ کری، جتھے کوئی نہیں آئے گا، جتھے ماں نہیں آئے گی، بھرا نہیں آن گے، مامے چاچے نہیں آن گے، سکی بیلی نہیں آن گے، کملی والے کہنے نے علماء جتھے کوئی نہیں آئے گا اتھے کملی والا آوے گا، تہا کملی ہے سوال تیرا دین کیڑا ہے، تیجا سوال نبی دے متعلق ہوے گا جاننا مینوں، میرے نبی کہندے نے جڑا مسلمان ہوے گا پہلی نگاہ، ہاں اے تھڑی یہ نبی نہ محبت دا لگام نہ کری، پہلے سوال تے کہے گا ربی اللہ، دوجے سوال تے کہے گا دین الاسلام، تیجا سوال میرے نبی کہندے نے جدو میرے ایمان ہوئے گا کہے گا میں نے کوئی پتہ نہیں، لیکن جڑا عاشق رسول ہوئے گا پہلی نگاہ میں کہے گا کہ آنکھ کہتی ہے انہیں ایک بار دیکھا ہے، مجدد دینوں ملت بول کے کہنے کے قبر میں حضور آئے تو میں آپ کے قدموں پہ گروں، اور گھر فرشتے مجھے اٹھائیں تو میں ان سے یوں کہوں، اے فرشتوں یار کے پائے نام سے اب کیوں اٹھوں، مر کے پہنچا شریعت کے خلاف ہے، قبر کو اتنا گہرا کرنا چاہیے کہ مردہ بیٹھ سکے، شریعت کا مسئلہ یہ ہے، آپ کہہ رہے ہیں کہ اتنی دوری تلے کھٹے ہو بھی میں کھڑا ہو جاواں، فرمایا شریعت نہ دے ماں بھی پتا، لیکن میں چاہنا کہ میری قبر وچ میں آپ کھلو جاواں، انہاں کیا کیوں، فرمایا میں سنیا کہ کملی والے قبر چانا تے جدو میرے نبی میری قبر چاواں میں بے ادباں نو بیٹھا نہ رہاں بلکہ اٹھ کے اپنے نبی نال استغفار کراں، بالکل اعلی حضرت کا یہ کیا ہے، سنیے گا یہ محبت کے انداز ہوتا ہے، اللہ اکبر، اسی قبر کے مندر پر حافظ منظر الدین مدر آپ بولتے ہیں، آپ کہتے ہیں مظہر ہزار کیا فدا ہو ایسی موت پری، سنتے ہیں کہ مر کے ہوگی زیارت حضور کی، سرکار کا دیدار ہونا، لیکن میری آ بھائی آ بزرگ ٹائم نہیں، سنی میرے نبی دیا غلاما
کملی والے نال پیار کرن والیا اے تے نبی قبر وچ آن گے اوئے غلاما رجب دا مہینہ جاری آوی سرکار معراج تے گئے اوتھے بھی امت نو نہ بھلے اوتھے بھی نہ بھلے میں تے تمہاں بھول گئے ہاں سرکار تے ایک واری دو واری درود پڑھ لئیے سمجھدے ہاں بڑا احسان کیتے لیکن کملی والا تے او کملی والے کا فرمان سنی سینہ ٹھر جائے گا میرے نبی کہنے نے میں ادو تی کر کیا دن سے نہیں جاواں گا جدو تی کر میرا ایک امتی بھی جہنم وچ ہوئے نبی فرمانے میں جنت دیتا جا سا جب تک میرا ایک غلام نہیں لیکن دیکھ قیامت دی سنی سرکار دے صحابہ کہنے نے تے دل ہو گئے پر کملی والے دا پتا کوئی نہیں پیا چلدا صحابہ کہنے نے تلاش کردیاں سیک جنگل جا پہنچے ویکھیا تے زمیندار بکریاں پیا چراندے اساں نے کیا بکریاں دیا رکھوالیاں کدے امت دا رکھوالا نہیں او ویکھیا ساڈا نبی نہیں او ویکھیا انہیں کیا مینوں کوئی پتا نہیں تہاڈا نبی کون اے امت دا رکھوالا کون اے صحابہ کہنے نے چلو انہوں کی پتا ہوئے او پکڑیاں دا چراوا کہنے میں نو کوئی پتا نہیں لیکن اج ترے دن ہو گئے نے سامنے وار وچ کوئی بندہ بیٹھا ہوئے بڑی دکھی آواز نال پیا روندے تے التجاواں پیا کردے مولا امت بڑی گناہگار بکریاں دا چراوا کہنا اس غار وچوں آواز آوے کوئی روے تے پیا فرماوے ہاں اس غار وچوں آواز آوے کوئی روے تے پیا فرماوے رب امت تو زخی یہ نہ جاوے بس یہ ہو میری آزاریاں نے اور سنیو سنیو بکریاں دا چراوا
جواب ہوگا، یہ اللہ کی فضیلت ہے کہ چاہے دنیا میں آپ اردو بولنے والے ہیں۔